السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد أفضل الخلق وعلى آله وصحبه أجمعين. وأهلا ومرحبا بحضراتكم جميعا عن فيديو جديد. لما نيجي نتكلم عن دولة الجزائر بشكل عام بنتكلم عن كل شيء بيخص دولة الجزائر، سواء جمال طبيعة، سواء جمال بنية تحتية، سواء جمال مدن، سواء جمال الفن في الجزائر. قد إيه فن راقي، فن هادف، فن محترم، تحس ان كله بيحب يتغنى بالفن الجزائري. الفن الجزائري اللي بينتشر حول العالم بطريقة رهيبة، يعني نشوف كده يعني من كبار الفنانين في الوطن العربي وكبار الفنانين في العالم كله بيتغنوا بالاغاني الجزائرية، لانها فعلا اغاني جميلة جدا يا جماعة، وفنون وطبوع كتيرة موجودة في الجزائر، زي بالظبط الاغنية اللي هنسمعها مع بعض النهارده، اغنية جزائرية جميلة جدا باذن الله هتعجب حضراتكم. طبعا بالنسبة للاخوة اللي بيتابعوني، الاخوة اللي مش جزائريين، يعني دايما الاخوة الجزائريين بيقولوا رايهم في الكومنتات وكمان بيبعتوا لي اغاني ان انا اعملها. في ناس بتتابعني مش جزائريين يا جماعة، بيحبوا كده، يعني لاحظت ان في ناس كتيرة معايا على القناة مش جزائريين، خاصة القناة اللي بيكون فيها يعني او الفيديوهات اللي بيكون فيها اغاني، بيحبوا يا جماعة يعني يسمعوا الفن الجزائري بشكل عام، بيطلبوا مني اغاني كتيرة جدا. اداء اغنية يعني جميلة جدا ان شاء الله هتعجبكم. وكمان اخواتنا الجزائريين اللي معانا على القناة يكتبوا لنا كده يا جماعة يعني رايهم في الاغنية اللي معانا النهارده. وفي اغاني بصراحة بكون بقدمها ما بكونش يعني كمان بكون مفكرة ان ده الفنان اللي بيغنيها لاول مرة، بيتضح ليا ان الفنان ده اصلا مش صاحب الاغنية الاصلية، وفي فنانين تانية هم اللي قاموا على غنائها، والاغنية دي اتكررت تاني او اتلحنت تاني بطريقة جديدة وبغناء جديد وبصوت جديد. يعني دي كمان حاجة جميلة جدا، بيدل ان ده فن فعلا يا جماعة خالد على مر الزمن ما شاء الله. من غير ما اخش في تفاصيل او كمان يعني اطول معاكم في الفيديو، تعالوا نسمع مع بعض الاغنية اللي معايا النهارده وباذن الله تعجب حضراتكم. نتابع مع بعض. صلاة على الهادي شفيعنا سيد بن عدنان. ينتصر شعبنا ويحيا قومنا، من جاه العدنان نطلبوا ربنا ينصر ديننا ويحيا شعبنا رجال ونسوان. الحمد لله ما بقاش استعمار في بلادنا، كسر سيف الظلم في الحرب هلكوه الشجعان، ضحت الرجال في الغيب والصحراء وجبالنا، تحيا الجزائر حرة يحيا والشبان، تحيا الجزائر كفى رجال ونسوان، تحيا الجزائر كفى رجال ونسوان. يعني بجد هي دي الأغاني الجزائرية أو ده الفن الجزائري بشكل عام اللي بيخش قلوب الناس على طول. يعني أنا كده يعني صدقت إخواتي اللي بيتابعوني اللي من خارج الجزائر اللي دايما بيطلبوا مني أغاني جزائرية، بجد بكون بسمعها لأول مرة. يعني هم بيقولوا لي إحنا عايزين أغنية كذا، بكون بسمعها معاهم لأول مرة، مع الرغم إن أنا بقالي يعني حوالي داخلين في 6 سنين أهون على القناة، تقريبا 6 سنين على القناة أو 5 سنين على القناة. بقالنا فترة كبيرة، يعني بقالنا فترة كبيرة على القناة. وكمان يا جماعة يعني في اغاني ما كنتش سمعتها غير لاول مرة بصراحة معاكم، وبكون مبسوطة جدا ان انا كل يوم بتعرف طبعا على مجالات مختلفة في دولة الجزائر، لان دايما الجزائر كوكب متنوع في كل شيء، مزيد من التقدم. نكمل بقى مع بعض الفيديو. الحمد لله ما بقاش استعمار في بلادنا، كسر سيف الظلم في الحرب هلكوه الشجعان، ضحت الرجال في الغيب والصحراء وجبالنا، تحيا الجزائر حرة يحيا والشبان، تحيا الجزائر كفى رجال ونسوان، تحيا الجزائر كفى رجال ونسوان. وبكده يا جماعة يكون فيديو النهارده انتهى. الله بجد على جمال الموسيقى في الجزائر، حاجة كده تطرب مسامعك وانت بتسمعها. بجد يعني الواحد كده بيبعت كل الشكر لكل الفنانين طبعا الجزائر على الغناء الجميل وعلى طبعا الالحان الجميلة، الحاجة فعلا يا جماعة اللي بتعبر عن ثقافة البلد دي. ما شاء الله بجد على الفن والموسيقى في دولة الجزائر، بجد تستاهل فعلا انها تبان كده وتنتشر على مواقع التواصل الاجتماعي كله، كل العالم يتكلم عنها زي ما بنشوف كده. الفيديو اللي معانا النهارده قد ايه كانت اغنية مميزة، يا رب تكون عجبت حضراتكم. شكرا طبعا من كل قلبي لمتابعتكم الفيديو، والسلام عليكم ورحمة الله وبركاته، في رعاية الله، مع الف سلامه.